سائیں محترم حافظ غلام حسین صاحب، علامہ علی اکبر صاحب، سائیں عبدالرحمن صاحب، علی ناصر صاحب، حافظ خیر محمد، این جملہ جماعت فرید احمد، انن جے نالے یا منقبت اللہ کریم سائیں پیر سائیں سردار کے موجودہ کے صحت خضری لمبی عمر عطا فرمائے، انن جو سایو مریدن جے متھا، عقیدت مندن جے متھا تا دیر دائم ایں قائم فرمائے۔ نعرہ تے لگایو دوست ارشاد عباسی، انن موڑے منقبت موکلی جائیں، موجی بھی شاعری کتھے پڑھو، محبت وارو آ نعت خوانہ اواں جو جماعتی ہے، تو ان جا کچھ لفظ ہیں اواں تمام جماعت کے نظر محبت وارن سائیں ارن کے نالے۔ کامل مرشد پہنجو آہے توکھے مبارک آہے فقیر، کامل مرشد پہنجو آہے توکھے مبارک آہے فقیر، پہرو نمبر وا پنل پگارو، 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 بھلے تو بھیٹے دس بیا پیر، کامل مرشد پہنجو آہے توکھے مبارک آہے فقیر، کامل مرشد پہنجو آہے توکھے مبارک آہے فقیر، کامل مرشد پہنجو آہے توکھے مبارک آہے فقیر، پہرو نمبر وا پنل پگارو، پہرو نمبر وا پنل پگارو، پہرو نمبر وا پنل پگارو، بھلے تو بیٹے دس بیا پیر، کامل مرشد پہنجو آہے، حیران تھی وئی خلق آسارے، سہنو دسی سائیں لال لکیاری۔ نعرہ تے لگایو حیران تھی وئی خلق آسارے، حیران تھی وئی خلق آسارے، سہنو دسی سائیں لال لکیاری، سہنو دسی سائیں لال لکیاری، بے شک پیارو پنل پگارو، بے شک پیارو پنل پگارو، بے شک پیارو پنل پگارو، سب جی سوارے تھو تقدیر، سب جی سوارے تھو تقدیر، کامل مرشد پہنجو آہے توکھے مبارک آہے فقیر، کامل مرشد پہنجو آہے، رہبر جاہن خوش تھی نارا، بھیج پگارا بھیج پگارا، رہبر جاہن خوش تو نارا، رہبر جاہن خوش تھی نارا، بھیج پگارا بھیج پگارا، رہبر جاہن خوش تھی نارا، بھیج پگارا بھیج پگارا، بھیج پگارا بھیج پگارا، نارو ہنیا ویٹھو دھنیا، نارو ہنیا ویٹھو دھنیا، کوسی نہ لگ دئی کدے کا ہیر، کوسی نہ لگ دئی کدے کا ہیر، کامل مرشد پہنجو آہے توکھے مبارک آہے فقیر، کامل مرشد پہنجو آہے، نظر جو ادا شان متھیا، اڑو نہ ملندو دان کتھیا، سبحان اللہ، ہن در جو ادا شان متھیا، اہڑو نہ ملندو دان کتھیا، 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 فیض جی واہی وہ صدائی، سبحان اللہ، فیض جی واہی وہ صدائی، فیض جی واہی وہ صدائی، سیراب تھی ویا غریب امیر، سبحان اللہ، سیراب تھی ویا غریب امیر، کامل مرشد پہنجو آہے توکھے مبارک آہے فقیر، کامل مرشد پہنجو آہے، مرشد جی جن دامن ورتے،
تن کے نہ تھیندی کدہ کا گڑتی مرشد جی جن دامن ورتی تن کے نہ تھیندی کدہ کا گڑتی ارشاد باسی اڈ جی ویندا سی سبحان اللہ ارشاد باسی اڈ جی ویندا سی ارشاد باسی اڈ جی ویندا سی کھلندا سی سب دامن گیر کھلندا سی سب دامن گیر کامل مرشد پجو آگے تو کے مبارک آئے فقیر کامل مرشد پجو آگے مختصر حکم کیوا مجھو پاگارو پگدارو آ پگدار جی کہڑی گال کیا او مجھو پاگارو پگدارو آ پگدار جی کہڑی گال کیا مجھو پاگارو پگدارو آ پگدار جی کہڑی گال کیا پاگارو پگدارو آ پگدار جی کہڑی گال کیا مجھو پاگارو پگدار آ پگدار جی کہڑی گال کیا آل نبی البیت اسلوا حسنی حسینی باغ جو گلوا نعرہ لگائے حضور سے نعرہ ولایت آل نبی اولاد اسلوا حسنی حسینی باغ جو گلوا حسنی حسینی باغ جو گلوا حسنی حسینی باغ جو گلوا او جو نانو نبی سردار وا سردار جی سبحان اللہ جو نام نبی سردار وا سردار جی کہڑی گال کیا جو نام نبی سردار وا سردار جی کہڑی گال کیا جو پاگارو پگدار وا پگدار جی کہڑی گال کیا جو رو پگدار وا پگدار جی کہڑی گال کیا مرشد جی ہک جھلک ڈسن لے ایندی آہے خلق ڈسن لے مرشد جی ہک جھلک ڈسن لے ایندی آہے خلق ڈسن لے تھیندی آہے خلق ڈسن لے جلکار وا جلکار جی کہڑی گال کیا نورانی جلکار آ جلکار جی کہڑی گال کیا مجھو پاگارو پگدار وا پگدار جی کہڑی گال کیا